بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كلنتي وعن ونكسن أخيارتا شرفت مدن هودا نجدا ونيسا ملكستو أيدن شوكتان. هل كان هو تلفيش كغرنكا تيموريا سومالي لاند برنامج كنا وبرنامج كي حيسا بدنا أدو سوغيسين هذا هنوكالي كنا داون شرتين تلفيش كغرنكا سومالي لاند وبرنامج كي فنكا يسوغ أنت برنامج كان أو آلابا أنو كو إيغنو fanka iyo suugaanta oo aanu ku soo marti qaadno isla markaana aanu keenno qaar ka mid ah hal abuurada fanaaniinta musishanada mujaajilaystayaasha iyo waliba inta uu ehelka ah fanka iyo dhaqanka Soomaaliyeed barnaamijka fanka iyo suugaanta mar kale todobaadkan waxa marti igu ah maxamed maxamud ciige busi aan maxamed markale ku soo dhawow barnaamijka fanka iyo suugaanta iyo todobaadkan aan waad maasantahay waqtigaaga wanaagsan ee aadna siisay aad baan kaaga mahadcelinayna waxaan filayaa de horena waan igu kugu sheegayo hal barnaamij iyo laba barnaamij iyo barnaamijyo badan toona aan badweynta suugaanta iyo fankaaga inaynaan kaga goyoonayn laakiin intii Alle inaga karasi inaga karsiyo umbeeno wax ka milicsan doona aan todobaadkii hore aan sida intii la socotay ay ogeyd ama wase ay noo daawanaysay waxaad ka warantay fankaaga iyo bilowgiisa iyo halkuu ka soo aban abqaarmay iyo halkii uu ka soo bilaabmay aan fanka iyo waliba sidii aad ku soo gashay taariikh dheerna wada soo sheekaysay bal hadda todobaadkan waxaan jeclahay inaynu aan qaybaha inagoo u badanayna bal hadda aan doonayo inaan ku horeeyo qaybaha xagga tumista iyo aan laxan mulaxnimada aan inaad fanaan tahay kasoo kow kulli aniga dad fara badaniba ay ku og yihiin oo aad heesaa tahay aada u codo tilmoon waxa tahay mulaxan laxanku sidiisa horta muxuu yahay laxanku waa muhiimad weydiisa sax waa su-aal u baahan inay waxay jawaabteena iga dhigeystaan maca fanaanta iga yarnay sax laxan markaad maqasho ha horta laxanku waa muusig way laba u qaybsaa markaa way ma qofka hibe ilaahay u siiya aan muusiga qoon imika eg fanaaniin badan oo soomaalida fanaaniintiina hore ah ha oo muusiga tumin baa jira haya laxamada ugu wanaagsanna laha sameeyey sameeyey way ilaahuna xaristay axmed gacaytay yuusufa ka mid ah way de muusiga ma tumi jirin way waa hibe ilaahay siiyey deeq ilaahay siiyey buu ahaydo marka muusigahan laxankan uu sameeyey la muusigeeyo xarig waliba xarig eeg inu raayo way laxanku wuxuu u baahan yahay horta qofka laxanka samaynaya inuu yahay qof yaqaana ereyadan uu samaynayo ma dhiila way ma guubaaba way ma jacayl ba way ma wadani ba way ma alabari ba way ma xayeysiis ba way egab ereyadan erey walo lagu keenaa waa inay lahaadaan muxuu ahay laxan ay leeyihiin dee way tusaale ahaan eg ereygu sibu isu raacaya for example imika markaan dadkan fanka ugu yimid aan ka shekeeyo raggii laxamada samayn jiray hore allah naxastay tusaale ahaan baad aan soo qaataba axmed nuur jangoyo kale jango way eeg wuxuu yidhi baad eeg galowtaa ku madaxi oo haysta layidhaha gwayeelahooday gwayeelahooday galowtaa ku madaxi gooyo galaabixi guguula faaldhigay garan waa minka u baxay isna baalasha isku eeg waa shan amin cabdillaahi way shantii ayaa wuxuu ku xidhayaa anagu cashadiisii gafu dhacay smoutiis waa waxaan galgalashadan oo gamay gadoocid garta ku naqaso maha way farshaxanimo ayaa wuxuu u samaynayaa ereygiis raadeeg galowtaagu madaxiib gooyo galaay guguule faaldhigay garan waa minka u baxay isna baalasha isku eg sugaad xitaa joogsi bay leedahay hakad bay leedahay ma oran galowtaagu ma barambambam baram goobyore kala bixi barambam ma oran eg wuu israacyay wuxuu ku xigsiiyey anagoo cashadiisii gafu dhacay smoutsis labadaasoo kaliyuuri anagoo cashadiisii gafu dhacay smoutsis
إني بكت مياضة واي مركز سو نقولني سي بام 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 بارا رام إيه نحكي واي مركز دم إسرائيل كيف داعيس موتسيس وا وحن قلقال شادا أنو قام يقدو دعيل كرت هيك وعوية سجاتها ما بضغط إما هاين إلا هنا حستي أحمد محمد قاط شمبر وحا أعطينو سومالنا هاي تاريخ لنا هاي واي موسيشن كأفريكا واي إني كانوا لارين بوها إلا هنا حستي دميه واي الله يرحمه تعالوا وصبح دواني كأفر مد لحن سميه أفري ريو كليه أفري ريو واي يلا باك خورس اللحمد واللحدة ودينيكا لحن سميه بوها واي وايو هيك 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 هذا إلي الرهب هلاي إلي الرهب هلاي هذا هو كوري هذا هو كوري افتيك أنا الله شهادة ويكوا هاتي ويكوا هاتي وافر سافر ما وبحلمود يوم أنا عبارتي يا قالوا هاتي جوجو يجوجو إلي الرهب هلاي هذا هو كوري وي إلي الرهب هلاي هذا هو كوري افتين كنولو شادي ويكو اهاتي افتين كنولو شادي ويكو اهاتي ويكو اهاتي وبحلم موديو وبحلم موديو انا ابارتيو وبحلم مود يا قبل انت يقوقو وبحلم موديو وبحلم موديو قبل أنت ذيك الحميش تواقع ويا حال المخلف هلان وحسن مغاد سدير حبيلوت أفرنا أفرنا ويا هاي بيت أفرنا كوري ساي أيو إلا أنت كو سمي وهذا ولي بتشعر السنة سنة اللي جيست كده ويا مرك الله حنكو وحبوب هاي وحبرش قلت الله حنكو موسيقى كميس بقى وموسيقى ايه كيما كاميرا يا استاذ وي شي اللي ما تفردي صلاح حرف كاميرا حمسه وحمسه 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 صوديو يا غالي وي حمسه وحمسه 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 صوديو شنو الموسيقى انت وياه وي حمسه وحمسه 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 صوديو يا غالي وي لحن هو موسيقى موسيقى حرف بكل ما نيا حرفنا وكسب بلا بلا ما أقول أنا ما كأقف كل لحن كسميني يا عدان موسيقى أقول واحد شرد ده هبب إلى هنسي أحمد قاعدتي سوا كمدة لها الحسيت وعي الموسيقى مو تمشي لحمد الصمينة وايد كاركي يا في الصمينة قصده رعية وعي عبد الفريق كريم تشير نكلا يا عبد عبدني فارح غاري ده موسيقى ما تمام وعي الحمد لله استوى كرنا سنة أول من الحمد كو لكن موسيقى يقانا يقنا لا يقنا حتى اسماعيل عبد الكريم وخله عمرك سقطه ده واد قال لك ارتاح يدك هوسا دلك لوغ اسمي شكي ان اسماعيل وي برج شركه افريكا وي يا استسيكا سيدا وانا قانا سيدا نهوا هستي قعدت في سنت هاي اي شكي وي هو هستي ايغو ادكيدو وي لبه بين بس مني واي أفر قف بانا قاضية الله باب لودي اللي بقول لوي قروح ذي معاك اللي ذو هذا قاركي مرك الله حق حبوب بهاي هاي إنه أرتا قفكو يقانو أف صومالي أف صومالي قد إيه مرك الله حق صومالي تشوكسي جيس إيه هكت إيه بيقول تشوكسي بولي هكت بولي علامة السؤال بولي واي المحو هاي لياب بولي لحا واي كويتشان مالك بولي إيك وين قفكو أرتا إيك هذا الكستوديو سر عسيني هاي وصمين حمسه ما أنت متقنا بارجيسة ويقول أياد ترى وهذا اللي أنا وشملة دمج ترى بارجيسة متقنا ده أنا أنت الحمية بقول حمسه دين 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 ما أنت بارم بام بارن ما أنا دارن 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 تقنا بارم بام بارن بار بارم بام بارجيسة مين كنا سنة كلها حمسه ما أنت متقنا بارجيسة سيلو فهمه ده اق واحد ده واعين تشيلسي واحد صح صدق سنو ها واحنا لحمين سو وي يعني انه نقضى اق مخا يا ما انت باي مركه قلت دبي وين تجلسي قف با هس قراء وقاضيه صح وانا قسليه شعورتي كما قم بالله ما قلبي قايت الله هذا وا بقسليه وي وين وعي قال ارت قفكم مر ولا بحر انه فرح صار لكن مركه واحد قد بينيسو واحد قد بينيسو ده هو كو صح
مركض واحد قراءة قال صدق قريس كلي وي هقسم دي ها هقسم قيرا موت فرحات قيرا موت لكن وحي بعض هذا هذا قصة شو وحي بنا يكون لغضانون كلمة كلمة أقوى إنه ضدك فهمه واحد أنا أفصل ماله هنا رطلني كل حاجة سمعني وين أفصل ماله جاي قانا مركض ورطة طلي وي وتشوك سجي سياحة ويا قانا ولي بدل يلا نضبه ها دوا تكالي وي يقو واحد يقول بهين إن دبلو وعليو أف صومالي إن أنا لومين ورياضة نيم كلوه هيسو أف صومالي رحينيا لومينيا أف صومالي سي بابينيا إلا قبل أول هذه يقدونيها ولي إن بضلنا وانكال لأنه كبرنامج كان إن بضل ما كنا لأن هذا ديار بانون إن أنا هيسو سمينو هذه دي بتشوغان يدي قد تشوغان إن الله حماس سمينو يجان لكن ديار وهاي مركا أف صومالي هو بابايا ورومايا وسيل ليدنيا وهي سنة مقدمة القاضي قاربان دي جزء معناها دقنها بحوته وواحد كوي يجهر كلمة كلمة بقى سوق الشتي كوني مكو إلا إلا سنتي تبى بيدا شيفا كوي إنه وي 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 شررنا يعني وي تدنا يعني إلا سنتي تبى بيدا طبعا ساعة كشة كيسي إن لحن ك وحلي هي هب دق هب يور مكرنا ساقابو كارا ورنتي كوكو تما أفكا يهذلك إن marka laga yimaado aan waxa jirta inaad adigu qudhaado aad mulaxan tahay aan heeso aad laxmadooda leedahay ama cid kale ha qaado ama adigu ba qaad aan heesti kuugu horeysay ee aad laxan aad saarto ma xasuusataa ah horta heesti koobaad laxan aan sameeyo iyo muusig socod kama kama barani way waxa 1984 afriistan ki way كمان ليك ما كان برا نيو هست أنا وحيدي بالله أنا حستي محمد عمر يوريو واي الله يرحمه هاي هست يعني يمكن هست هذا ما لقوا يدك بديك استم بهضم ليلا واي الله شايل كان لا هاد البولا حكو تكسبي يهود دامي لحنا سبي كاس يجوري واي أنت اللي فر إريد أنا حلال أنا حستي محمد يوريو إن الله يرحمه ما كان كم كان حتبر أو كمان كيوم برا نيو يلا حنكي يقول يا كانغلي. إن وسوي نكسن طبعًا كمان كينوي نو يلا وطبعًا هذا كله ونوع ياردون ثاني كي يدا وضيع شبا. إن تبي كو قالت. أرتا سوي شكل كذي شو بيا دي دا إن إذن غياري مايو. وهاي. نيو يبان هاي. وهاي. وانا دي قاضي. وانا قاضي سا. وهاي إن كله عيار هو. لغدا ولغدا وربعين تام كوكلا هذي. لا حن كمل كسني. ها. لسيم ولا مع موسيقى هذا كوره أنا كمان كمان ده كبر برتين. وعي. فأنا أنتي ما نحكي أنا وابلا يتو ما يبغى هسه وحنا وتن. عانوا من قوة هسه كذا. وحنا على هاي بلا ده هسه صهضن. بره هوريو يعط كاغا. يو. أيه نسي. يم يم كمان كاغا. آه. شعيكاً إلى حريق بولا حكو تكسبه إنو دداء مليا إتوي هفسي ليبو حديقا هيركو دايو هوا دايم قوري هذي مو يديقي حاجة خالستو دم غي كما تكسد دابو هرداد نايدو واهير قارن كي هيا نفسي وما حتاقي خروب يتود هشي لما تعويني قرارنا وحدي تروب عوشي ساعة قضي لا قبيلو قدي عنيلو ميتي عذاك عندي لحال أنك دوري لا وغني
وهجاج محمد محمد عيجا بوسي هستا صودان ان عتكا تلمون ادبو ما سنتهاي ان انو هروسي صونا واحد شرتا ان استا صوحا شاكتين لحن كيكو هرينا هاي ان طبعا كل يوحوي ان تاغودو بلوغاكي بابنت مركوري ترتر ودت ما شاء الله محمد واحد يقول انت لحن كاس لحن كي كوغو ريبوها لحن كي كوغو دق دق بدنا ان كلي وحن وحن اوغا هاي ان هاس باتشرتا يدونا قيرا لهايد او ان كيسي نغب حي كل شو اها الله نحرزتو مدحوينيه تموريتا سومالي لان محمد حاج ابراهيم عقال ان كلي سيدا ان كور قاتاي مال نمدي لشاعيي يعني قيري ذا مدحوينها مرحومكا ilaahay naxariis jannaha ka waraabiyo aan qoladiini dhaqanka markiiba waalidi wargeliye aan hees proortiqa ayaa la idin faray in la soo sameeyo heesta ayaa sameeyay aan ahmed salaamidi ahmed salaamidi aan tabaan wixii ba si ay ugu maqalaha waxa weeyaan malaha de lixda magharibnimo ayaa la doonayaa in idaacada ka baxdo way ka horeysay ba waa ka horeysay marka in heestii oo bisil oo tuman oo dhameystiran yani gelin dambana waa la idin sheegay in idaacada ka baxdana waa la doonayaa yani waqti kooban gudii intay kugu qaatay heesaas ma heestii kugu degdeg badnayd baa laxnaad meesha runaana waa tii ugu fudayd way muddo intee lagbay kugu qaatay waxay ahayd labadii maalinimo ayaa horta geerida marxuun kala soo sheegay jasiiraan laga daawaday inta badan way تتولي سبب لي أحمد سلام بدي الله نحرس تيس معي العقف سحر دي تشبيه الله نحرس تيس فيصل عمر مشتاك أنا قا محمد شامع تريك حاشي أنا بودي أضرب إن نصي بولي بقى واحد إن ما نتها صي واحد ما نحصص له جورج الشقارة أنا سكوني بيت وين جوجل ما يسمو وين كرتون كرتون ده ورقة كرتون مرن أيا نهار كده ما تجمعين وين تتمنى أنه أحمد سلام بدي سمعي أن اسمع العقفنا مدبو سمعي أن فيصل بقى تاني قادي واي قلت أن لحن كاسي لحن دي الفضوة لكن لحن قرار له هايو قلت كل أن صدن من القدود بان قطهم إيبا مع حفظاتي مع التمدي مع حفظاتي لابد يبركي دعادي وكبحي إيبا وهكاك ان ما شاء الله وان هذا الكاي جوهر هذا انت بيقول نقدنا وحاء كشرتين لحنكو وهذا يريدوا نوعيين انه راعه هذا قيري هنا قيرون نقضه يقول بدي وانا كوت ما يقول ان كل لحنكو وموسيقى وهو لحنكو عدا موسيقى ثم شنو وانا كوش شغلة هلا انا حسيت احمد قاعد تيجي در وانا كم كوك قلت بيا حمسة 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 صورية وانت كوت ما يبغى نرد نين هذا الموسيقى يا تكرر وانا وقف لكن ده الموسيقى مركب واحد سجى حضلي لكن لحن الكفيش كان لحن قدي وانا كورين وحلي هاي قاب هدو قيري هاي هدو فرحدي هاي هدو علا تبينيو هدو بقى فدينيو هدو وعيك وهي هاي ان وقد ما صنت هاي واحد شرتا هاي سو دغن كاه ياتو كلو قيسا ان انتي ان لسو عن برنامج كي هوري مثلا هاتي ان دو حسوسيو محمد محمد عيقا حلكي هورتا وفنكا قبي سبك كانت شرطة وعقتها كسو صاريبا وعها هيد نغل دين عدقن كا فانكولار داسن كا قولة دي لورين كراما هيدها هيد دقن كا عياري شرطة ان دقن كي هادو بعدين دي بقصو نقولنا هيسو دقن كا إيه هيدها كشاك هيانا واتقاطا ان قار وطني يانا واتقاطا ان هيس با شرطة صورع ان صورع ياله والتنيو ان لابالا اسكو قلدا هيا لابالا با لبي إريبا كجيه واي كلمه السن كان والله باكو جرتها واي ميدو ان واحد كو جرتي روادو حسن غني لهايو لورن جري داتشي ابا كمال واي واحد ولا قادنا انيغا سين بيغا حمام محمد احمد يار اذا عاد يقول جرتي دمو يمكن كان نوتا واي تو كلو هذا انا سن جاي والله انا كو جرتي ها وان غار كلي غو قادو احمد او قدين كلا ليه هاي بكرتها ما كملت هذه وديني سوى تحسن طبعاً ها تاويان تاهرة حاطر الروادي كشرتي داتشي أبا كمل حسن جني أفرتها في النهاية وتكو قاضي سين
تن كلنا أحوي أنا أحمد أوجيدي بعلى أحمد أوجيدي مرالة الله حنا كنا عبد الكريم شير بعلى عبد الكريم شير بعلى عطكنا واضية سيجيلو صدح بقولي سجاش نبيل وسجيد يا هاي بارقبسو قولو مارك ساركيو إلا سارا بيبي سيمي واسد كيني وسور عيبو سنشام رحي ساعر مانو ويلا سعود بارانو سياحي وقالوري صباي بسر لو سر الوينو سر طارو بس بسر من يحيز جرلا ورقي سلولو ورقي سلولو سورة بحلو سيدو حيسي سارو وهقاق محمد محمد عيقا بسي أدد ما سنتهاي تلاك بحن ملاينا يا إريادة أنت أبوانكو أديك سيدي تقارب فصلات باهنا يا ده مركا الله هذا ده في سمار قلومين هذا نفسه مركا هو تيا وشيء ده الله هيد على بالك على الطبقة بتوعه وأفكو قدي سيد موتي سودان تنا واحد كم تاعي وحيلا على قط بقى وانا يا دي بس سور الله ما كشرته هي ميت بمعنى يقول ولا حد يبي السور ليه شيء كذا وعي هنا يا باه يستعبا هنا هنا دي بس سور هنا دي بس سور ليه لا تكشف كذا وهكذا أن رنتي أن ووحيلها لو بهي هاي أن وجود بقى بطيئة أن أفكا يدقن كا أن سيد الشيخ سو محمد وهدي أن تلوجر منه يندو أفكا لين كوضع وينو ها أن أم بالماء أفكي وريا واركيه بالكورن هي أروله واركي أن أكيد شو يذا وري شو يذا وري واركي واشيو شيء ها أريه بالماء بريانتي أنا وني هاي معي لويد باركون نقصكو حرية أقول له بتوي ها وصي تاير قاري تاير قاري به أيه بحال كي وصي بمايا وصي بابايا وأربعة كيلو طبقة بتو سو نفسن and رنتي إذا كنا تقولي قولي هلو تو مايو ما أنت مجن توي هاي بات كم تهين دواي هاي وحبا كم قبلنا إرجع دمر هالو يسويتي دواي هاي يا الله هاي استمعنا عنه and إنه هسه هاجي يفن كاجي سو كذا كلا and هستا هست شمس ليدا هدو oo runtii dadku aad u dhageystaan oo aan anigu jeclahay ba jirta heestaas yaa midheeda leh heesta waxa midheeda leh nin abwaana in qallan buu jooga oo kooga umar oo jaamacayna barayna aynab si wanaagsan nuu heesa badan oo kale u leeyahay jiraan ah fanaan tu qaadan si wanaagsan heestaas shamis maxay tiraada waliyo maraha ma wada sheekaysanaabay dadku inta badan nimba maalin ku qosliyay way mubaarak cabdi yusuf ninka wariyaha maalin ku qosliyay si wanaagsan soo nimba u sheekayay way waxa ku jira aan erko aan shaqo lahayn ba ku jirta way asu ku jira war waayaysan soo erko u xarkay bilaa daruura haye asu waa erko aan shaqo lahayn shaqo lahayn waa bilaa daruura maalin ku qosliyay way aha ninka saaysta sameeyay way ma isagu wuxuu u jeedo mise mise taa yani أنا قاضية. هوي. قدمي وما نعي. هوي. ريدي شو ما قدمني يا. هوي. لكن سجلت هلا. واحد شرته. هس قالوا أنا قاضي وليه بشرته. هوي. هس تا دفك واحد أنا ما قبل هذا السمايس. هوي. دولا أنا ما واسمع يعني بعدين. ما واسمع. واسمع تا إن أبتي ذي هو ذلي هبله أن دلي يويل الشيدا هو يدو ذي كلق عربان. كو حياي حي قد يغنو حي قد هستار سغاله وهي دي نبتدي سغا قرانيا هاي لا لو قد بينا مركاس ادي لو شامبدي وا وا مشكل دد كان استو هستن ابو قاضي فنان قاضي يا فنان قاضي سو وهلك واحده هست دي فنان بس ابو وين باسمي ابو وين باسمي ابو كسبي يروح جدي سغا قرانيا صح قولي marka waa dad marka heesta iyo tan ma ku qaadiya qaar kala waan qaadaba iyo qaar kala fanaaniin kala qaadaba qaadaba abwaan waa umar oo jaamacayna ayna bale en waa hagaag en abwaan kana doonayna salaamayna waxaan jiclaan lahaa heesta hadaynu ka yara dhawaajinay shamis
وهجاج محمد أدبد ما سنتهاي أن قلبي جواد شاف إذا ما وضع شيء كيسنا مركا أن تدكنا حويا أن كل بي يجا حل كيدون يان ولك عا أن محمد إبراهيم ورسمة أهدرابي بان وحان مركم مغلي أن سوق كشه كينا يملاها هسبو هستا هويو أيو كشه كيو مركا سوا وحوري مقاحي وردير ليه هذا حمر كتالي يان سوفر يستو أنا كشاهي نيبول. مركب وحول ليه هاي؟ إن يعني صدق إحنا بقى يقاك شاهي نيا مركب ويا هيس كم إذا هيسا هيك مقاحيد لا ساري. مركب وحول ميت بن ملبو ولا كعه. يلا كعه. مركب وحول وحول لي أنا وحول يعني ميت بن وحابن كهلا يبول قاب كوشة كينا يا. إن هيس أن لها أن لها. سيدي أنا سمين سكون أحسن أنا سمين مركا ان و كلي ان برشدا و وحيالها مركو ابوانكو سو دخدغو ام فنانكو غدبيو ان واخويان و و عشرادا ادب اوو برنسان برشدا كميتاي ان واهغاك ادد ما سنتي محمدو وحن جعل هنا كويديو فنانتينن هوراي واوين ان وحا جيرتا فنانين داير اما قربها جوغن اما دلكو غديسا با جوغن و هيس فنان لا قادي جيري ديبو سو قادا aan kulli xita heesada adigu leedahay ba aan way jiraan oo tan ka ay qadinay ay kamid tahay aan idinku fanaaniintu maxaa idin ka soo baxaa fanaankani kulli idi diila haysa inuu heesu jecel yahay inuu funky ama baad funky ku soo biiro jecel yahay moral buu la yimid marka sideed u aragtaan warriyo in arkaa dhowr goor horena xamsa wan ka hadlay way ma maqashay maama arabeed tiraa aan waax toobal cara لا يخبر نفسك. أوه على قبها ما هي. أخلي غانة. وين؟ أك واحد ليه رهيب على قفانا. سوى نفس. سور كذا. أتاني مكحدو. ولا أنا لي. ولكن إنك يا. تملي معه. أك واحد قفليه قفانا واحد ليه قفان. وين؟ هس فنان قاضي. أما فنان تقاطي. قف كده بق قاضي وخلاص قرحة بدني ما بتشلو. وين؟ تطلي. هذي اللي سكر أنا بالواحد قاضي نورن. هلا كانوا كي هرة قاضي على صبر بريدو. وين؟ بقارين. totally kiyo hore magareen waxaan u ceeba mar wax hadayda lagu faana kun goorno aanu shan war mariib aanu diin hayna way lacagni kama doonayno way laxan kiba aanu diin hayna way lacagni kama doonayno way muusiga cabdiyaraad in diyaarad in tumaya way hada doonaysan aparataan aad im kaba qaar buu soo saaray ha idin baraya ha in kaalayo waxa leedina aanu diisina lagu tagal waxay keenayaan markaas uu nin daba wax qoraya wax lagu noo walba ki hebel hebel وسوي بس كم قاعد أبي هس كورونا ماله وعي البنك بقى والله بالله تتوضع هس وضع ما تبغى هس والله وعي مين حسوني حتى تاسي كل وفرين ونعسن وعم فيلا يا إنا نبى كسر هس يين هدعاء ويجودي بدعاء حق سحر عنابي قبل نقبة وهي نبى سوق هذا والله وهي ورقة قاضية هسي دمر كي قاضية قاضية ودمي وور أنا قاعد السين الناس كده يوحنو قدي تدخل وحودي يقال هاي تبى كتب عي أنا قاير بلا شيء دين هاي نه هذا كبر قيسان أنا بقول ده والله حنكر نقول سمين كبابا إنك قاعد مين نه أفسو مالك هدلينا فكنا هدلينا نويديس تحسان وقطع لنا هي موسيقى
انت سنة قطع المال واحد كتشعلي نوع حاضر وهجاج ان انوسو نقول نفن كاجي محمد هسها ان ترينك اما تشعيل كا اما ان بلشودو انت بدن دقيسة تياد قاعدو كسوكو هسو كالا او وطن يوفر بدن بد قاعدا ان انيغو او ايمانا ياكو لي قسايدكي ينبي امانا دا ان ان ايغو سو قدمو aan ku wadaniga dib u dhigto heeso qasaayida oo farabadan ayaa qaad qaada idaacadaha af Soomaaliga ku hadlana inta badan ka baxa ee radio Hargeysa ugu horeeyso iyo kuwa kale af Soomaaliga ku hadlaba een waxa jira een qasaaydkaasi qaarba nabi amaana qaarba een yaani aad u bilaha barakeysan aad inta badan qaada een nabi amaan yaa la bari iyo inta uu u jiraa way way jiraan لكن هذه هذه وديسي. يا تكح بالمد بالمدي قص وقبا. مبان دنيا أنا كتر مع معك. واي واي. واقصي جو نبي أعمال معه. واي. واحد. سين وحي إلى هاي نوع مدي سين وحين يتقصدوها. إلك عبارة شو مثلاً؟ نعم. وأنا مخصوصاً مركا عروطة هاي أنا ملعب قلنا تكشرني. مركا إنسان سكر العالم. معانا فوق. أركانو بقول له حنو سعر شريه أنتم لهور قلا أبو حس كده أمر كانوا كسوه رجلا شان يتوالى الجدود بروك ودي شري ده قلبك عصافيها قلبك أي عصافيها واقصيد اللي ده أمر كانوا هكاك سنين أمر كانوا هكاك سنين يضو ما قال يم يضو مقال أبو هيستا تي في جنوي ترى أنا سعيد كوريا أي وضع قاضي أي وضع قاضي أريد أنا وحلاه إن عبد حسين إن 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 وا انا والله براي بقى هاي بقى انا والله براي واي وعبد حسين واي مركي انه هكاك سنين جمعها مي مقاله مقاله نريد لك قاعد يشري مركي انه هكاك سنين جمعها مي مقاله مولي لك قاعد يشري جمعها ميو مقالا مولي لقا قاد جيري مركينو هاقاك سنين مساتي دادا إبايو مقام يادا أوليادا انتا مالكينا كينا ميتي دلوت عين جيرو معبود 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 waxaan jeclahay in aanu ka soo gudubno qaybta in nabi amaanada hortan qasaayid farabadan oo keydadka runtii radio Hargeysa iyo meelo kale oo farabadan ba yaala in way jiraan in gabagabadii waxaan jeclahay in aan fankaaga dhinaca in aanu u imaado dhinaca heesaha wadaniyada ay ku dheehan tahay waxa jirta hees astaamaha Soomaaliland kamida waad qaato adiga iyo hablo ay kula jiibinayaan in Soomaaliland dulkayga dalkayga Soomaaliland dalkayga heesta yaale ya laxankeeda saaray hablaha kula qaadayaasay waad watarma horta heestaasi aan ma jecelayno ilaahdo waa heesti kubada Soomaaliland loo qaado in aad kala tirado haye hayorta leeyahay ku wanaagsan ay tahay een eriyadeed waxa leh nis yusuf shukri leeyda oo reer saudi arabia way laxankana waxa leh abdi yare abdi maxamed jaama abdi maxamed jaama aga simax labada habloodiga dib u jeedinayaana waa saara cali xasan iyo karan jaama way laakiin kalbad baxa gura kaga raaciyo haye kooran maayo heesti koobada loo qaday in cid kala sheegtaabay ay ku wanaagsanayd een walaalaan kana labadii kun bay saayeen 16 sano dadka soo wareeyay walaal itiraada waa heestaas heesti koobada Soomaaliland loo qaado lama hayo Thank you.
waagaag daawadayaal ay intaasii kaga soo noqono heestaasi wadaniyadu ay ku dheehan tahay iyo codka talmoon ee maxamed maxamuud ciiga busi iyo weliba fanaaniinta ikraan jaamac iyo saare cala xasan oo u jiibinayay heestaasi shucuurta mudan ee shucuurtuna runtii ay ka muuqato iyo weliba habka iyo hanaanka ay ugu luuqaynayaan aynu intaasi kaga soo gudubno barnaamijka fanka iyo suugaanta oo toddobaadkan mar kale uu marti ugu ahaa ayaan jeclahay dhegeystayaal daawadayaal meel kasta oo dunida daafaheeda ka joogtaan in aan intan kusoo gabagabeeyo amase inahaas aan kusoo gabagabeeyo barnaamijyo kale intaynu dib ugu kulmi doono waxaan idinkaga tegayaa toddobaadkan dhankayga anigoo ah xamse suudi nuura barnaamijka idinla socodsiinayay maxamed maxamuud ciiga busi oo barnaamijka marti ugu ahaa fanka iyo suugaanta telefishinka qaranka somalilan iyo weliba jimcaalo cali ibraahim oo xagga mixerka iyo kamaradaha inoo joogay iyo asxaabta kale cabdi yare iyo weliba mubaarak cabdi yuusuf iyo intii kale ee barnaamijkan igala qayb qaadatay dhammaantu iyo dhammaantiin intaynu barnaamijkan dhiggiisa aad dib ugu kulmayno waxaan idinkaga tegayaa asalaamu llaahi calaykum waraxmatullaahi wabarakaatu.